Bonjour mes élèves, j'espère que vous allez bien. اليوم غنشوفوا l'évaluation de la production de l'écrit يعني التقويم ديال إنشاء نص كتابي صافي. شنو عندنا هنا je m'évalue قالك rédige un texte informatif sur un monument historique de ton choix. انت غادي دير لنا واحد النص معلوماتي informatif قلنا هي معلوماتي qui contient des informations على un monument historique de ton choix. غادي تختار شي معلومة تاريخية وغادي دير لنا عليها une petite rédaction صافي. انا اختاريت لكم هنايا قصر البديع لو بالي بديع صافي. كيسكو لو بالي بديع هذا لو تيتر ياك لو تيتر ديال لو تكست ديالي هذا لو سو تيتر يعني العنوان الصغير. Le palais Badir est un monument historique situé dans la région de Kasba, dans la ville de Marrakech au Maroc. Il est considéré comme un paradis sur terre par plusieurs témoignages. قصر البديع هو واحد المعلمة تاريخية توجد في منطقة القصبة في مدينة مراكش بالمغرب، ويعتبر كجنة فوق الأرض حسب مجموعة ديال الشهادات صافي. Construction du palais هذا لو sous-titre le deuxième sous-titre. Construction du palais دابا غادي نشوفوا la construction ديالو. Ce palais a été construit peu après l'accession du sultan El Saadi Ahmed al-Mansour en 1578. Il a été construit à partir de l'énorme rançon versée par les Portugais après la bataille de la vallée des magasins. صافي. هذا القصر البديع a été construit يعني تبنى ولا تشيد شويه après l'accession مني اعتلى السلطان السعدي احمد المنصور العرش. من يرجع السلطان موراها بشويه بداو كيبنيوه en 1578 1578 صافي. Il a été construit à partir de l'énorme rançon versée par les Portugais يعني وبناوه انطلاقا من ديك الغونسون هي الفدية، ديك الفدية الكبيرة اللي تأدت من طرف البرتغاليين بعد الهزيمة ديالهم في معركة وادي المخازن صافي. après la bataille de la vallée des magasins. la vallée هو الواد والمخازن la vallée des magasins صافي. architecture du palais. l'architecture هي المعمار ديالها ولا الهندسة المعمارية ديالها. le palais est caractérisé par un grand nombre de motifs يعني فيه بزاف ديال الاشكال وديال الزخارف. et la variété des matériaux utilisés يعني واستعملوا فيه مجموعة ديال المواد tel que le marbre بحال le marbre يعني الرخام les couronnes هذاك التيجان les colonnes يعني الأعمدة recouvertes de feuilles d'or مغطاة بأوراق الذهب le زليج multicolore يعني الزليج المختلف الألوان et le bois gravé ولا الخشب المنحوت صافي. partie du palais. شنو هما الأجزاء ديال هذا البالي مناش كيتكون هذا القصر. ce palais est constitué de 21 cours et bassins يعني 21 ساحة وحوض يعني الأحواض بحال ديك لي بيسين الصغار. 22 pavillons verts يعني 22 جناح أخضر. 23 pavillons des audiences يعني الجناح ديال الجماهير. 24 résidences particulières du sultan يعني يعني 24 إقامة خاصة بالسلطان و25 ولا 25 منبر منين كان كيلقي الخطبات ديالو صافي. انا عطيتكم بعض المعلومات على قصر البديع. نتوما يمكن لكم تختاروا اي مونيمون بغيتو وديروا عليه بحال هكا ان تكست انفورماتيف يعني تعطيو عليه معلومات فين شكون بناه في اين مدينه تبنى بحال هكا لي ماتيريو اوتيليزي في لا كونستركسيون الى اخره صافي. ندوزو دابا جو كونسوليد ميزاكي. شنو طالب لنا هنا؟ قالك جيكري لو تيتر دو مون تكست. غادي تكتب لو تيتر ديال التكست ديالك. انا التكست ديالي شنو العنوان ديالو؟ لو بالي بديع صافي. غادي نجي هنا ونكتب لو بالي بديع قصر البديع دوزي.
j'écris les sous-titres de mon texte. نكتب ديك العناوين الصغيرة ديال لو تكست ديالي. شنو درت انا في الاول؟ درت كاسكو لو بالي بديع، يعني ما هو قصر البديع. كاسكو لو بالي بديع. صافي. شنو هو العنوان ديالي؟ لو سو تيتر ديالي الثاني هو لا كونستركسيون دو بالي. كونستركسيون دو بالي يعني البناء ديال ولا التشييد ديال هذا القصر. كونستركسيون دو بالي. اركيتكتور دو بالي يعني الهندسه المعماريه ديالو. اركيتكتور دو بالي. انت غادي دير على حساب داكشي اللي عندك اللي درتي في لو تكست ديالك. صافي. شنو اخر عنوان درت؟ هو بارتي دو بالي يعني الاجزاء اللي كيتكون منها القصر. j'écris le nom de celui qui a fait construire ce monument. يعني شكون اللي بنى لنا هذا القصر البديع؟ شكون قلنا؟ لو سلطان آل سعدي أحمد المنصور. آل سعدي أحمد المنصور. j'écris la date de construction de ce monument. نكتب التاريخ ديال التشييد ولا ديال البناء ديال هذا المعلم. فوقاش قلنا en 1578. ندير en 1500. d'accord. j'écris le lieu de ce monument. le lieu de construction يعني فين المكان اللي تبنى فيه هذا. فين قلنا؟ dans la ville de Marrakech ولا à Marrakech. صافي. à Marrakech عندنا هذا القصر البديع. j'écris les parties qui composent ce monument. غادي نكتب الاجزاء اللي كتكون لنا هذا المعلم. شنو قلنا حنا؟ هذا ديالنا مناش مكون من لي كور اي لي باسان. ها هي كور اي باسان، لي بافيون، لي ريزيدونس اي لي منبر. صافي. كور اي باسان يعني الساحات والاحواض. كور اي باسان. les pavillons. les résidences ديال le sultan et minbar et les minbar. صافي. La grille d'auto-évaluation, j'ai rédigé un texte informatif sur un monument historique de mon choix. Oui ou non? Oui. Ça fait? Yallah, mes chers élèves, à la prochaine, Inch'Allah.